السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جناب دی ویڈیو دسی رہے ہاں ڈھیری دمیال، چکسواری، ضلع میرپور، آزاد کشمیر۔ ناظرین ماشاءاللہ تساں گورنمنٹ گرلز اینڈ بوائز سکول نی ویڈیو اس ٹائم تکی رہے ہو ڈھیری دمیال چکسواری وچ۔ ماشاءاللہ ناظرین، اتھا جیہڑا کم شروع ہویا اس ٹائم چھت نا، بارش ہونی سی ناظرین جس ٹائم، اس ٹائم ناظرین چھت بہت زیادہ چونا سی۔ چوہدری طارق صدیق صاحب نی کاوش نال ماشاءاللہ اس طرح کم جاری ہے اج۔ اللہ پاک انہیں خوش رکھے۔ ماشاءاللہ ناظرین تکی سکنے ہو، چوہدری طارق صدیق صاحب ماشاءاللہ فلاحی کماں بہت زیادہ حصہ گھننے ہیں۔ اللہ پاک انہیں صحت عطا فرمائے، اللہ تعالیٰ مزید انہیں ترقی دے، اللہ تعالیٰ مزید انہیں کامیابی عطا فرمائے۔ لیکن ناظرین افسوس نا مقام اے ہے، اے سکول جیہڑا سرکاری بلڈنگ ہونی ہے، محکمہ تعلیم کی چاہیے نا کہ چھوٹے بڑے کم خود ہی کران اپنی جیب وچوں۔ تے باقی ناظرین تساں تکی سکنے گٹکا وی لگا اتنا خوبصورت دوواں سکولاں سائیڈ۔ اے چوہدری طارق صدیق صاحب نی فیملی ممبر آں، چوہدری یاسین صاحب، انہاں لوایا سی۔ تے باقی ناظرین ماشاءاللہ تے بچے وی پڑھی رہے ہاں، اللہ پاک انہاں سبھاں کی خوش رکھے۔ ناظرین ماشاءاللہ تساں تکی سکنے ہو، اتھے جیہڑے استانیاں لگیاں، بڑی محنت کرانیاں بچیاں کی۔ سکول تساں تکی سکنے ہو ماشاءاللہ اس طرح خوبصورت بنایا جس طرح ناظرین پرائیویٹ سکول ہونا۔ تے باقی اللہ تعالیٰ اگے دعا کرنے، اللہ تعالیٰ میکی حق سچ لکھنے نی بولنے نی توفیق فرمائے، آمین ثم آمین۔ باقی ناظرین، اے کنکریٹ نکی بانے پے ہاں، چھت انشاءاللہ چونے لگا۔ تے باقی ناظرین اذان نال سنو تھوڑی جی۔